نے۔ سلام علیکم ناکو باہوٹ۔ وعلیکم سلام۔ جوڑے؟ جوڑے، ڈاڈے، وشے۔ بلکہ واجہ ابتان نیمگا روگائے۔ ہمنچو واجہ ابتان نیمگا رواں، ما انچو اشکتا ہدائی مالی حیراتے۔ ہاؤ۔ ہاؤ۔ من گندا تو بستا مانگو۔ ہاؤ۔ ما روگاں، زکات مکات و حیرات، گران دبوچ کے با، پکوڑا کے با۔ او ما اوں دل مانک تک ہمانگو برواں۔ برے گڑا ہمراہ برے۔ برے، برے ہمراہ، برے۔ برے۔ یا اللہ، مرچی کش مبا، ہر رو مرا کلام گپتا درو ہم دایاں۔ یا اللہ، کش مبا، مرچی شہر ڈاڈکیں زکاتے گراں۔ واجہ باہوٹ، چات چطور بی؟ چات جوستا مکا منچو۔ ہاؤ۔ چات بار کے۔ کلام بو۔ شی پیدا کن باہوٹ دینو، شا کلام بی۔ ہر روچا دریک کن پیدا کن، ای بیایا من کم زکات رسی۔ چو کنا؟ ہاؤ۔ ہاؤ، نیک باسا نے چاتا در نروپے ہو، بار کی۔ سلام علیکم واجہ باہوٹ۔ وعلیکم السلام۔ واجہ جوڑے؟ ڈاڈے واجہ وش برابر۔ برابر، تو کجا گو بیتگے؟ ما واجہ ابتان کرا بیتگاں۔ گڑا؟ اودا نیا، بارے کجا شتا، اوشی 2 گھنٹے رند بیا۔ واجہ اودا نیا؟ ہن، بارے کجا ما اشکتا تربتا اوشی شتا۔ ہاؤ۔ منا 2 گھنٹہ بی من اشتگاں ہمودا، بچک گوشی انگا 2 گھنٹے رند بیا۔ ما بیزار بیتاں، ما روگاں لوگا۔ شریں گڑا وشیں۔ وشیں جا۔ چی گوشے گڑا دینو؟ رویں؟ واجہ باہوٹ، اشکے روگا پائدہ نی۔ بچک گوشی 2 گھنٹہ یا بعد کئے۔ ادھر نندگا گڑا رویں لوگا نندی 2 گھنٹہ یا بعد کائیں۔ گڑا تو انچ گوشے؟ آؤ برے۔ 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 شریں شتاں کاروار شاں کلام بیشاں کوشتیر کو نی شریں ڈاڈکیں زکاتے گراں۔ خدا چا چون نیکے واجہ ابتان، ہر یکے کہ بپتری گئے ٹوکا گوں نہ لوٹی۔ شر شر باندی کنا دگہ یکے مئے۔ ہچو راہ ہاتکگیں، پدا چی کنے رویں؟ برے رویں نندے بلکہ واجہ پاد کئے۔ بچکا نہ گو کہ 2 گھنٹہ بعد کئے واجہ۔ 2 گھنٹہ ہنی پورو با۔ رویں گڑا نندے؟ ہاو برے۔ برے گڑا کلام تو دو۔ گوشت، کجا کہاں اے؟ یک مر زکات والا کو واجہ گا۔ کالیم کا یہ کلامانے داتا، اجما چوکے گون۔ زکات کجا واجہ وہ میں بیوات بات کے، مارا کشت ایر کوشاں۔ ونرا بارے تھے نا، دابو جو واسطہ کم برانگو۔ شا ہیچ پن نے، واجہ بچکے داشتہ پورا ہردکے ہمیں کٹیکیوں وارتگاں۔ واہ، واہ، بے ما مرتے یکی کہتے کرو، گڑا پاد بدی یکی مکان، ندیے بل رواں گڑا۔ ما مرتے عذابے، من یال پاد برامشی، ہاں۔ دیگہ مصیبتی پیدا گئی۔ بچہ کئے تو؟ تو چونین یہ چمتی کن راد رنگاں۔ حیرین یا واجہ، زکات رند آتکگاں واجہ، کجے ہدائی مال حیراتے، واجہ بگو مارا بدے گوں۔ زکات کجے؟ مارا گوشت گیر کو، واجہ وابیں لوگیں۔ تو واجہ چیا زار گپتگے؟ ما واجہ ہیبتان کرا زکاتی واسطہ آتکے، تو زار گپتگے، تو دارگ نبے، واجہ ہیبتان کجیں؟ بلوچی سرپد نبے، واجہ وابیں دا نئے، مرت بزن زکات شما۔ یا، تو ترا کوش تیر کو، ما واجہ کرا آتکگاں۔ تو چے چو کنگائے؟ واجہ وابیں، درا، درا برو، برو۔ پارو کہ واجہ۔ من نزاناں۔ برو، من نزاناں۔ درا برو، یلا، برو، برو۔ من نزاناں کہ پاد کے۔ برو، برو، برو۔ واجہ چونے بچک داشت میں جن تجا۔ برو، رندا پاد کے بیا، برو۔ واجہ باہوٹی گیٹ و بند ایں۔ ٹوکی۔ واجہ منا دست کو توری بٹوکاں۔ ہنگے زبان گے مردم منی سر در نرو۔ شما کہ زکات حیرات کنے، پہ ہلکا پہ جہان غریبا بدیتی۔ پرچے شما غریبا چو تڑپائنے؟ ما نزانے مارا و ساہا زرتا ما شدیگیں۔ ہمیں چاریں کلدار زکات ما دیتگا ما غزہ چا کلتگا آتگیں شان کرا شان گیٹ و بندا۔ بابا، ٹوکی۔ ٹوکی کلام انت۔ بل چوکا بے تشکی ہمدا وشتے بلکہ بچکے بچکنتے۔ یہ واجہ کو مچ لوگا روگایا۔ یہ دا چیکا سرک ڈانا کاشتا۔ بیچاری۔ گوسے پروشا، رزوا کو رزوائیں کاراں۔ تو نگا ما لوگا رما ڈمبرا، تو ادا چی کنے گیٹا سرک سلو آئے۔ ما واجہ تی چابی بے حال کتگ، تا چابیاں رند آتکاں جمع۔ یاری دے، تی چونا اشی دل لاپا ما۔ ای دروگ بندی، ٹھگی، یا آتکا زکات گرگا۔ ہاو، ای ما زانا زکات گرگا آتکا، اشی چابی بے حال نبیتگاں۔ اشی منا ترا رد کہ مرو گیشتر گران وراں۔ ای حلایا گپتا۔ برو واجہ تر چچو تا؟ واجہ وابا۔ دگہ دتانویں بچکے ہستی منا ردی گپتی۔ شر کتا ترا ردی مئے نیمگا بگپتی نی گو ترا۔ برو واجہ شمارا زار داں برو۔ گوسے پروشا کو چھوٹے پادا۔ یہ واجہ حلایا گپتا، ہاو تو زانے۔ آؤ۔ دروگ بندے ہمے وڑ بے۔ او، دروگ بند کو۔ کہاں ترواں، کہاں ترواں؟ واجہ 4 بجہ پاد کے ماں مورتے۔ ہے، یہ وڑے؟ بوشتے، بوشتے۔ بوشتے، بوشتے۔ ستانے پیدا اگر شما۔ ہاں، چی لوٹے شما؟ واجہ ہمدے؟ ہن واجہ ادانی شمارا کشتی یار کو کھوئے روے۔ کارواری دینو نا؟ شے چمار کے شے دبت گو گانڈیا پکتا۔ من نزاناں شی بگلان چیرا کیٹک داتا وا۔ واجہ وابے مارا کشتی یار کو کھوئے روے زکاتا۔ واجہ پنچا پاد کے۔ یا، یا، یا۔ یو مارا گنترے وا۔ بچا، بچا، تئی نام من نزاناں تو کئے؟ وتی کونڈالیں دتانا۔ ما زکات گرے تئی کرا نیاتکگیں آڈال۔ اے، نی شر، چمی ڈاک کتگ من سر واجہ وابے۔ رمضان ماہ مارا کوئے رو مارا عذاب کتا شما۔ بلے ما وڑے نندے تا واجہ وابے۔ ہاں؟ نند کو، مند کو، نی رمضان چو آپ شمارا کتا نکنا ما۔ تگلے بروے داتے۔ حالا ہو تولا منی شومیں شیطان۔ دینو نی سرپد کن۔ منی شیطان بہر نوا۔ گرانی گوٹا واپیرانی زمین سرا بمری بزن پہ۔ مدنی تو گوڑ گرو کیے۔ ہن نا، یہ زکاتا۔ یہ شاماتی۔ یہ زکاتا تو دے گا کہ تو بغل گواتا۔ واجہ بغل گوا نہ، واجہ وابے۔ تو کا کار تو نہ کرے، کار مکا، میں سرا کوکار مکا۔ یا اللہ باری ہر کسی گری ماچیا کرے گے میں ہوئیں۔ پادا بروے، نیند کو، نیند کو، نیند۔ چکتی اللہ، پوچا کشے۔ واجہ وابے۔ بروے، بروے، یا اللہ بروے۔ بروے زکاتا واجہ وابے۔ ارے باوٹی ابا بے جندہ کچھ کی دانتا نا۔ اے، چشکا مردم۔ تو زانے دی ماما؟ جی۔ منی شیطانا بار وا۔ ہو۔ وہی ابریش گرام سک سل جنا۔ ہو۔ پر اندر چل مگو واجہ میں زکاتا بند کا ما میاری کے بے۔ شر کتا تو اوپار کتا۔ کمبا میں زکاتی بند کتا کتا۔ اشیا کلاما تے پہ تو نندے ٹونگا سر کو تو انچو گشے؟ آو واجہ ظاہر بھی مارا گھنتی۔ اوہ۔ ماچی بے زکاتا من ارے۔ من نرواں۔ آو۔ من اچرا اتکا بے زکاتا رواں۔ میں اتکا منی پادا والا تو واسطہ یہ بزا۔ یہ زارا ما ہیٹ ٹھیک نہ کنا۔ اوہ۔ کام شیا پروشا کو تی مدنی دانتا نا کمبا گوجلی تو رے ابرائی لگی۔ رو مارتے لیڑوی۔ لیڑو، لیڑو۔ چیے واجہ داشتا؟ اے من نزاناں چی شیا داشتا بجنا۔ 2 گھنٹہ پورا بیت، بارے واجہ وابا پاد اتکا ہن نا۔ ہاں، نشتگاں واجہ، بدی حالا واجہ۔ شر من ترا یا جستے کناں واجہ، تو کہ واجہ گیٹا درات کے ڈنا، تو پرچی مارا حال ندا کہ واجہ ہڑکی کچکی داشتا؟ یہ کام کے مارا بوا، مردو چوشکاں گڑا؟ ما واجہ گپ کناں شما گوشے کہ منی نیت بدیں، شمئے بلے دوا ہمشیں۔ نی چی کنے شما نشتگے دا؟ ما چی کنے رویں؟ ما دے نشتگے ڈنا واجہ چم کپاں، مارا زکات کوئے دا؟ شریں واجہ، ما ہوں ننداں، بلکہ منا ہوں زکاتے رسی۔ یا بنے۔ بنے، واجہ زمین فراویں پر نندگ واسطہ نہیں۔ بنے۔ ما شمارا گوشت مروے، منا گلینتگے، منا جتگے، ردے گپتگے، راہ داتا شما۔ گوشے اناں منی نیت بدیں۔ نندے ہمدا واجہ انتظار۔ پیسرا تو یہ حوال کت کو نہ کت کتا؟ یہ کچک دستا تو مارا وارے نی آتکگے یہ ابران کنے؟ دینو نام، پیسرا شی زبان پروشتگا، ہنی گل گڑگیں گپیں۔ سلام علیکم۔ ہاں واجہ، شما دا نشتگے؟ نہ بنندے، بنندے واجہ۔ چی حال نا؟ او بنندے۔ ہاں، حال کنے گڑا شمارا بارے چیز کوئی رسے؟ ہاؤ، مارا تی ٹیلگ 3 روچ رسے۔ برو کچکی بستا ہمودا، ترا زکات داں۔ چونے کچکی؟ واجہ، دراج لپوزی کچکے داشتا، وسرا مردم دپ جان۔ ہاں، ہاں۔ او۔ گڑا فائدے نہیں، بلکہ ہمدا بلند شتر واجہ درک۔ ہاں، گڑا نندن نے ہمدا بہترین واجہ درکے تے، بلکہ ہمدا راہ ہمشیں۔ درکے واجہ، درکے واجہ شمارا دا۔ بلندے ہمدا۔ ہاں۔ بلے مروے منی پنتاں بے۔ ہاں۔ مروے۔ ہاں، ہاں۔ شرے نا؟ ٹھیک ہے، نشتے ما۔ شما بچکا ادا حیری نشتگے گیٹ بنا؟ من نشتگے ادا مالی حیرات واجہ مارا زکات کمکات کے ادا رمضان میں ڈاکی ورا۔ یہ ہے زکاتی گے نے شما زکات نہ داتے۔ شما وسرا دا نشتگے تو روزگار برتا۔ نا واجہ، ما وتی بارا گرین رویں، ما ہشکیں دستان نہ رویں۔ نندے، نندے گڑا شریں۔ جمال، او بچا جمال، کجا ئے؟ بلے واجہ پیداگاں۔ چہ حالاں دے برے مردم پردو نیاتکا؟ بلے واجہ، تا واب بیتگے، مردم رچیتکے، رچیتکے۔ بلے، تو چوکاں یہ 20,000 بزیر، برو نظام لوگا رسینے، برو واجہ ہپتانا داتگاں۔ چہ گار مارے نکنے۔ انہ واجہ، زکاں زراں گار کنا۔ شر برو نی۔ ہاں بچکاں، شما ادا ہنگا نشتگے، واجہ نیا؟ ہاں واجہ، ما انگتا نشتگیں، واجہ انتظار، واجہ تنیگتا در نیاتکا، ما نشتگیں ہمشیں۔ ما دا شپا ہمدا نشتگیں دا واجہ انتظارا۔ شما ادا عمرہ بنندے کہ واجہ نہ اتیں۔ ہاں، شما گیٹ دپا نشتگے، حیرے؟ واجہ حیر نہیں، ما نشتگیں واجہ انتظارا، بلکہ ڈنا در کے چم کپی مارا گندی۔ چہ راہ پکم گوزا۔ واجہ گیٹ بند ایں۔ گڑا گیٹ ءَ ٹوک نا۔ پچی نہ کن، توکا کچکے مانے۔ کچکا من وت سنبھالا، تو گیٹ ءَ ٹوک۔ بلے واجہ۔ نظام، دگہ وڑی مردمی 20,000 کلدار داتا، انگا گوشی کم بکن۔ واجہ پچی نہ کنگے۔ چو پچ نہ کنتے، تو سک ٹوک۔ واجہ سک ٹوک نہ بی، توکا کچکے یا۔ ارے تو کلام دے کچکا تو ٹوک کے سک۔ بچہ جمال۔ ہاں واجہ۔ برو گیٹا چار کئے ٹوک گینتے شن گیٹ پروشت۔ شریں رواں چورانی۔ گیٹ پروش، بوش پیداگاں۔ پیدا، پیدا، شما گیٹ پروش۔ کئے؟ گیٹ سرا زورتے چی اے؟ واجہ اشے کچک۔ منا اڈے واجہ ہمدے۔ تاوے؟ ہاں، بیا، بیا، بیا۔ واجہ، واجہ توار کنا۔ یہ واجہ، واجہ۔ اشے واجہ، واجہ واسا گیٹ پچے میں باری گا بند ہے ابا۔ کرا بی لفوزے پرشیتے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جوڑے ڈڈے۔ جوڑے ڈڈے، وشے۔ شکر ہیں۔ دگہ حیریں؟ شکر ہیں، وشیں۔ تو بدے حالاں، تی گیٹ دپا لشکرے مردم نشتہ، حیریں؟ منی گیٹ دپا؟ ہو۔ ما ولا معلوم نہ، یہ جمالا ہوں منا حال نہ داتا۔ ما ابرے جوست کو شیراتے مردم اتکا پدا شتگا۔ گڑا حتما می زکات والا ہے با۔ چار نے رندا ٹہین نے۔ ہو واجہ، شن حیالداری بکنے، یہ بزگاں، شن چم اولی خدائے دومی شمارا سکیں، اور مہنگائی تو سرپدے شتا آسمان سریں۔ ہو درجان، مہنگائی حالا ما سرپداں۔ ہرچی اللہ مارا توفیق دا، ما شا ٹہینان کنیں۔ ہنچو کہ رمضان کے چیزان ریٹ رو آسمان سر بی۔ دپ پچیا ہمے شیر بیتا ما 100ا زرتا ہنی 150 ایں، نائے ما 200ا زرتا ہنی 400 ایں۔ یہ رنگا غریب کج رواں؟ اللہ رحمانی، غریبانی ہوں گوزی۔ واجہ گوستگیں سالا تو ہمے کمتر کتگ تہ، اے سالا کمو گیشترے کہ ہنی کیلوے پکوڑا آرت اتکا 280 ایں۔ منا وا شما حیال گوریں۔ تو مرچی دبوجا ہوں بجل من کرا۔ انا واجہ کہ ما لوگ واسطہ دبوج نہ زرتا، ما رواں دبوج زیراں چکانی واسطہ۔ بلے نی دبوج ٹیم ایں۔ واجہ دیگہ ٹیم ایں، انشاءاللہ انی ما رواں۔ بس شر ایں گڑا۔ جمال بیا گیٹا پاک ما رواں۔ بیا، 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 بیا۔ واجہ پادا۔ واجہ وابیں، باندا بیائے۔ السلام علیکم درجان۔ وعلیکم السلام۔ ٹائٹ ئے، برابر ئے؟ شکر الحمدللہ۔ تو کجا چہ پیداک ئے؟ ما ادا واجہ ہیبتان کرا بیتگاں۔ واجہ ہیبتان گڑا ہمدا؟ ہاو، ہمدا۔ شر، واجہ ہیبتان زکاتی چیزے دئیگے یا نہ؟ اے مہلوک وسرا دے گیٹ بنا نشتا۔ ہاو، دئیگی، کئے اشی نہ دئیگی؟ ما شتا نی مرا 20,000 کلداری دا۔ اچھا، 20,000 داتا ترا، ہاں؟ جی ہاں۔ ہاں، شر گڑا وشیں۔ وش۔ شر، شر۔ ہاں واجہاں، شما ہنگا ادا نشتگے؟ ملا دوستاں مکان، ما نشتگے واجہ انتظارا۔ واجہ در کے مارا زکاتے دا۔ ما نزاناں اے سیٹ گوزنت کاں، در کاں رواں۔ مئے غریبان واسطے دروازہ بند ایں۔ گڑا دروازگا پچ کنگا نہ؟ اناں واجہ، ما سباہگیں نشتگیں، دروازگا پچ نہ کناں۔ دیرا شما، ما شما را ہنی براں واجہ گڑا۔ بچا جمال، تو کئیں گیٹ شاں پروش، برو بچارے۔ او، واجہ روگویاں، گیٹ پروش، درکی چیرے۔ او، گیٹ پروش، پیداگاں، پیداگاں۔ ہاں، چی خیال وٹے؟ مرد کو چی ہے، گیٹا چیا پچ نکنے شرے تو؟ واجہ کجے؟ واجہ واب ایں۔ واجہ وش واب ایں ترا ہو۔ بیا بچکا بریں توکا۔ ہاں، چی ہے، چی ہے، سجے مردم تا گوانا۔ دیرا آگا تو بچیا۔ من میں اور چی ہے؟ واجہ واب ایں، سجے مردم ترا گوانا۔ السلام علیکم ملا۔ آجی ترا شر چی مزاکے گونے؟ اے مہلوک درا اودا تو جمع کتا، اے زکات دیا تئی وڑے، اچو تو دے، تو داشتا یا تازی کچھ کے مردماں ہچ توکا آئے گا نہیں لیتے وا۔ ملا جان، ما و سرپد نہ چی بیتا؟ چو تو، تو ہچا صحیح نہیں، اے مہلوک درا تو بازک کتا ڈانا، انگا وشے ما ہچا صحیح نہیں۔ واجہ شر میں میار گناہ چی ہیں؟ ما 8 بجا اتکی تی گیٹ دپا نشتگی۔ تو دینو بلے ما گپاں یا باتاوار۔ گپ جن، گپ جن۔ تو چی مرگے؟ ما سوبگی نے اتکی تی گیٹ دپا نشتگی۔ تی گیٹا پترت کہ تو داشتا اڑکی یہ کچکی، شو مارا سر زرت کہ ڈانا گل لیتا۔ ہاں، ایشو، اے تو بے اگر ترا زکاتی دے گی، مارا بھی دے، مارا ہے۔ باور جا، ما ہچا صحیح نہ آں۔ ما واب بیتگا، اشیا منا پادو نکتا۔ کلام بگی جمال، تو یہ مردم توکا چیا نشتگا؟ یہ روان تو کویا، روان تو کویا۔ تو سے گیٹا پچ نہ کرے، تو واب بیتگے۔ ما تو واجہ بیگاہ پاد کے بیا، اے من گڑ چطور کناں؟ جھور ما واب بیتگا۔ ملا جان، منا درستانی حیال گوریں۔ ترا واجہ کا مئے حیال گورا بیتے، ما گیٹ دپا نہ کپتگتے۔ آجی، یہ اللہ مال غریب و فقیر و مسکینانی کے کولیگاں، چرپینانی نئے۔ ہاں واجہ، سوبگین میں گیٹ دپا نشتگے، چرپیں گوزنت کا، مئے واسطہ گیٹ بند ہے۔ ملا زارا پوری ما وار وچگو من شما پن ما بس تمری میار گنا چی، مارو نندم نندو جا۔ ملا پول، جذباتی مبی، بیائے بنندے، انشاءاللہ حیر بی، بیائے۔ بعد مارا کوشت۔ کونا منا کوشت۔ پھکو، دینا تئی ٹگیاں۔ واجہ دی گھتے وترا لنگ لوچ کو کوہان گیشت زر بدا۔ واجہ منا کوشت۔ بس کن، واجہ بس کن، بس کن۔ ببخشے، شما تکلیف بیتگے، یہ شوما منا حال نداتا کہ ما واب بیتگاں، بلے انشاءاللہ ما شمارا وش کناں۔ واجہ، یہ چیے تو منا داتا؟ 1000 کلدار میں درد نوا۔ کمو میں زکاتاں گیشتر کن، ترا ثوابی رسی۔ مہنگائی حالا تو معلوم نہ، یہ ہزاری کیلوے آلو نبی۔ یہ میں چی درد آئے وا؟ ما سوت کشے نظیرا۔ یہ واجہ ماستے نبی، ما شا چون کنے؟ دائے مارا شریں زرے بدے، ما سوب گنی تی گیٹ دپا کپتگیں۔ باوڑ جان، گران پروشی مان نیارتا، زکات ہرچی رسی بزیرے، اشیا دگہ نوازی نہ لوٹی۔ واجہ، تو یکے چما ہاک ماک نے، یکے گا بیانا۔ یہ ٹریں ما تی لوگ دپا اتکا، منی زر 1000 کلدارا۔ تو دگران لوگا وترا دے 20 20 ہزار کلدار۔ گریب منا دئیگ منی ثواب ہے۔ چرپینانی ثواب نہ، تو چرپینان دہے 10 10 ہزار کلدار، 20 20 ہزار کلدار۔ تو 10 10 ہزار کلدار منا بدے، ترا ثواب رسی۔ راست گوشی ناکو باوٹ۔ باوٹ جان، آ دگہ حساب کتابی، آیاں تو بیل۔ بلے ترا ما وش کناں، بیا یہ چاریں ہزاراں بزیر۔ واجہ گڑا منی؟ بلے، تئی، ترا ہوں وش کناں۔ بیا۔ بیا، شمارا ہوں من وش کناں۔ بیا بچہ۔ نی شما راضی گئے نا؟ ہاں، راضی، راضی۔ مولا، مردم ما ٹائیں تاشیں۔ ہاں، بچکا۔ نی شما وش دلا چی؟ ہاں، ہاں، وش۔ واجہ چی ناراض نہ نا؟ انا، انا۔ ہاں، شر، شر، شر۔ واجہ نہیں۔ ہمیں وڑا حاجی، گریبان دلا وش بکن، اللہ تی دلا وش کنت کولیگاں۔ ہنچے شریں کار بکن، درستاں یک حسابا بچار۔ برے نا، پدای۔ شر واجہ وشی۔ وش۔ وش واجہ، وش۔ شر حاجی۔ شر مولا۔ شر کاروارے باور تو جاہلی کو۔ دیکھے واجہ ہزار ہزار کلدار منا ترا گیشین تو را داتگا۔ من گڑا ہمی واسطہ جاہلی کو۔ ما اگا جاہلی مکتے نے، شمارا ہزار ہزار کلدار داتگا، وتی جان چڑائینتگا۔ کو تو کاروار 4 4 ہزار کلدار رسے۔ شریں شام یہ با۔ گڑا ما ہمی گپا ترا گوشانا۔ ہاں۔ 4000 کلدار بازیں۔ 1000 کلداری چی بی؟ 1000 کلدار شاورتا۔ ہاں۔ چوش دمانا جانا چڑائینا۔ ہاں۔ شرے گڑا آج تارک کے نا کدی رہے۔ بیگا ٹیم برویں۔ بس شرے بیگا رویں گڑا چکرے جنے۔